হাফেজ, কোরআনের হাফেজ? আল্লাহু আকবার। সত্যি 30 পারা? ভুলে গেছি। একটু কি পড়া যাবে কোরআন? একটু পড়ি তো, পড়ি। فاستعذ بالله من الشيطان الرجيم আল্লাহ। إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا